دیکھو جی، موبائل 20,000۔ ناظم والا کم نہ ہونا۔ باہر دو ٹکرے بولے۔ آ درمیانے۔ تکو ہاں پانی ہن کتنا کتنا اوپر لا گیا۔ اور اے جگہ وا جدھروں میرپور آلی سائیڈ اپروں برج سٹارٹ ہونا وے۔ تکو ہن اتھے کتنا زیادہ پانی آئی گیا۔ جیڑا سیکنڈ پلر سی نا، جیڑا اس سائیڈ اپروں گول پلر، او پورا وی پانی نے اندر ڈبی گیا۔ اور منگلا ڈیم نا اج نا لیول 34.60 سی صبح 6 بجے، اور اس لے 12 تو اپر ہوئی گیا ٹائم، اور 12 بجے تک نا 35 اپر پہنچی جانا سی پانی۔ اور 7 فٹ مزید گنجائش رہی گئی ہے منگلا ڈیم نے اندر پانی سٹور کرنے نی۔ اے سی ٹھپرا۔ ٹھپرا۔ کونی ہولا سائز یہ نہیں۔ ہاں، بالکل ہولا ہی ہے۔ ادھر میں او پار نہیں۔ پل، پل ہے۔ اے سامنے تساں تکن لگے ہو جناب، سپیڈ بوٹ منگلا ڈیم نے اندر، اور اے برج آلیاں ہائر کیتی ہوئی ہے، جڑے انہاں نے آفیشل وغیرہ نے، اور جڑی لیبر ہے نا، او اس نے پر بہی کے جانی ہے اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ آلی سائیڈ پر ہن آئی دی ہے میرپور آلی سائیڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 11 ستمبر 2025 اور دن ہے جمعرات نا، اور موجود ہاں جناب منگلا ڈیم نے کنارے پر، اور بیک گراؤنڈ تساں کی اپنا پروجیکٹ بھی نظر آئی رہیا ہوسی۔ بالکل جناب، اج نے ولاگ تساں کی پہلے پانی نی اپڈیٹ دساں، اج نا کیا لیول ہے اور منگلا ڈیم نا پانی کتھے تک پہنچی آیا، اور باقی اتھا جناب کچھ بندے فشنگ وغیرہ بھی کری رہے ہیں، او بھی تساں کی دساں۔ تے پھر تساں کی لے کے جلساں انشاءاللہ میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی دساں کہ میرپور سائیڈ نی ٹاپ اپر اج کیا اپڈیٹ ہے۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو، ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اور اگر تساں ماڑا چینل سبسکرائب کری کے تکن لگے ہو تو تساں سارے نا بہت بہت شکریہ۔ اور اس تو علاوہ تساں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا اگین شکریہ ادا کرنا وا۔ بڑے بڑے اچھے میسج اچھنے، بڑی حوصلہ افزائی ہونی ہے، اور بہت سارا تساں واسطے پیار اور بہت ساریاں دعاواں۔ تے اسے طرح مکی اپنیاں دعاواں چ یاد رکھے۔ تے اچھو سٹارٹ کرنے اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، پہنچے آئے ہاں منگلا ڈیم نے بالکل کنارے پر، اور سامنے تساں تکن لگے ہو بن علی روڈ۔ تکو ہاں پانی ہن کتنا کتنا اوپر لا گیا۔ اور اے جگہ وا جدھروں میرپور آلی سائیڈ اپروں برج سٹارٹ ہونا وے۔ تکو ہن اتھے کتنا زیادہ پانی آئی گیا۔ جیڑا سیکنڈ پلر سی نا، جیڑا اس سائیڈ اپروں گول پلر، او پورا وی پانی نے اندر ڈبی گیا، اور اس پاسوں صرف ہن اک پلر جیڑا وے او پانی چوں باہر رہی گیا۔ اج میں تساں کی ڈفرنٹ سائیڈ اپروں ویو تکائی رہیا واں۔ پہلے تساں کی میں اس جگہ اپروں ویو تکانا ہونا سا، اس جگہ نا۔ اوہی جگہ وے جتھے بیڑیاں وغیرہ کھلتیاں نے، تکنے کیا نا۔ او سامنے بھی بیڑی کھلتی ہے۔ اور اس جگہ پر اکثر بندے بہی کے شکار وغیرہ کرنے ہونے۔ اور ادھروں تکو ویو اج۔ ساری سائیڈ جیڑا نا، پانی پانی آئی گیا۔ بس اے جگہ جیڑی ہے نا تساں سامنے، اے آلی جگہ اے رہی گئی ہے، اور اس نے اندر وی ہن میں تکنا سا پیا، میں سے اے تکو پانی اچھنا شروع ہوئی گیا ہے۔ اے تکو۔ اے جگہ جیڑی ہے نا، اے وی بھرنا شروع ہوئی گئی ہے۔ پھر اے جگہ اپر آلی جیڑی ٹاپ آلی ہے نا، اے بچی جاسی بس۔ باقی اے جتنا پلین ایریا نا، اے سارا ڈبی جاسی۔ اس دفعہ پورا پورا پروگرام ہے منگلا ڈیم نا فل ہونے نا، اور ایہہ چانس ہن کہ بہوں جلدی جیڑا نا 1242 پر پانی انشاءاللہ پہنچی جاسی۔ اک بوٹ ہے دا ہے پانیاں نے وچ کھلتی ہے۔ اور اچھا ہن تساں کی اس سائیڈ پر لے کے جائی رہیا واں۔ اس سائیڈ پر نا سامنے تساں کی ورکنگ سائیڈ ہے نا جیڑی، او نظر اچھسی، میرپور آلی سائیڈ وی، اسلام گڑھ وی۔ اتھے جناب کوئی کیمپ وی لگے آ، چھتری چھتری لائی وی آ، بھائی ہوراں لگنا کوئی شکار وغیرہ کرنے پے۔ اک بھائی ہور ادھر کھلتے ہن تے دوئے اے دا کھلتے ہن۔ بوٹ وی انہاں کول کھلتی وی ہے۔ بالکل جناب، اے تاں کنڈی لپیٹ رہے ہن پے، ڈور شور۔ اچھا، ہن انہاں کول جلنے آں، تکنے آں کہ کتنیاں کہ کنڈیاں شنڈیاں لائیاں نے یا کیا کوئی صورتحال ہے شکار نی۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کوئی رزلٹ آیا وی ہے یا اجے پرچے ہی دینے پے؟ کوئی نہیں۔ اجے کوئی نہیں؟ چلو جی، اللہ خیر کرے۔ دو ہی کنڈیاں لائیاں نے؟ ہاں، دو لائیاں۔ دو لائیاں نے۔ اس پاسے تکنے پے او قبرستان، اے بالکل بن نے روڈ نے کول سی اے قبرستان، اور اے وی سارا ڈبن پئی گیا۔ او پچھلا قبرستان جیڑا رہی گیا نا، بس ہور اک دو دناں تے اتھا ہی پانی لا جاسی۔ السلام۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ 7، 8 فٹ ہی رہی گیا واقعی۔ ہے کیا جگہ، اے چیز ہے جس نے پر بیٹھے نے؟ اے مکان سی۔ اچھا، اتھا مکان سی۔ اے پائے نا۔ اچھا، اچھا، اچھا۔ برآمدے نے۔ برآمدے نے پائے سے نے۔ ٹھیک۔ منگلا ڈیم نا اج نا لیول 34.60 سی صبح 6 بجے، اور اس لے 12 تو اپر ہوئی گیا ٹائم، اور 12 بجے تک نا 35 پر پہنچی جانا سی پانی۔ اور 7 فٹ مزید گنجائش رہی گئی ہے منگلا ڈیم نے اندر پانی سٹور کرنے نی، اور پھر 1242 پر پانی لگا جاسی۔ اور چانس یہ ہن کہ پانی جیڑا نا 1242 پر پھر سٹور کرسن، اور جیڑا اس تو اوپر جیڑا پانی سی، اس پانی کی جیڑا وہ ایگزٹ کرسن، اور پھر اس پانیاں چوں جیڑا نا بجلی وغیرہ بناسن، سستی بجلی ظاہر ہے پانیاں چوں بننی ہے۔ اور باقی جیڑا نا پنجاب وچ اے پھر دریا جہلم نے اندر پانی چھوڑسن۔ اس نظارہ تکن لگے ہو جناب منگلا ڈیم نا، اور سامنے سو تکن لگے ہو جناب ساڑا پروجیکٹ وی رٹھوا ہریام برج۔ انشاءاللہ تساں کی اج نے ولاگ تساں کی ٹاپ اپر وی لے کے جاساں اور تساں کی دساں کہ ٹاپ والی سائیڈ اپر کیا صورتحال ہے کمے نی۔ کنکریٹ تو بعد ہن ظاہر ہے اس کی ترائی شرائی وی دیسن، اور پھر باقی جیڑا نا شٹرنگ نا کم جیڑا ہے، جیڑیاں سائیڈاں نیاں دیواراں ہن، اس نے اپر سٹارٹ ہوئی جاسی۔ اور اس تو علاوہ کیا اپڈیٹ ہے ٹاپ والی سائیڈ نی، او تکنے واسطے تساں کی تھوڑا ویٹ کرنا پیسی، کیونکہ میں سوچا کہ کیا نا پانی نی جیڑی اپڈیٹ ہے تساں کی اج پہلے دے لواں، تے پھر تساں کی کھڑساں انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر۔ اے سامنے تساں تکن لگے ہو جناب سپیڈ بوٹ منگلا ڈیم نے اندر، اور اے برج آلیاں ہائر کیتی ہوئی ہے، جیڑے انہاں نے آفیشل وغیرہ نے، اور جیڑی لیبر ہے نا، او اس نے پر بہی کے جانی ہے اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ والی سائیڈ پر ہن آئی دی ہے میرپور والی سائیڈ پر۔ کیونکہ جیڑا دوسری بوٹ ہے نا جیڑی، اس نے ٹائم بہت زیادہ لگنا ہے اور سیف ہی نہیں ہے۔ پانی تے تساں کی پتہ نا فل لیول پر ہے اس لے۔ تے ہن اے سپیڈ بوٹ جیڑی ہے، اے یوز کرنے۔ اس تو پہلے میں کافی ولاگ تساں کی دسیا سی۔ جی جناب، پانی آلی ساری صورتحال تساں کی دسی ہے۔ اور اچھا، ہن میں تساں کی لے کے جلنا واں رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی دسنے آں جناب کہ اج میرپور سائیڈ نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ فائنلی پہنچی آئے ہاں رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں تکن لگے ہو کہ کتنیاں زیادہ سٹیل پلیٹاں جیڑیاں شٹرنگ استعمال ہوئی رہیاں نے، او اتھے پئیاں۔ اور نیکسٹ ہن جتنا وی کم ہوسی، بیس وچ وی ایہہ پلیٹاں پینیاں اور اس دیاں سائیڈاں پر وی، اے وی تکن لگے ہو، اس جگہ پر وی کافی زیادہ پئیاں۔ اور انہاں کی لانے نا جو ایک مخصوص انداز ہونا ہے، اس طرح لانے نے اور بڑا مضبوط جیڑی ہے اے پلیٹ ہے۔ اور ہن تساں تکن لگے ہو کہ جس حصے چ کنکریٹ پئی سی بڑے بیم نے اندر، اور اس حصے کی جیڑا ہے نا ہن ترائی شرائی لان لگے نے، تکن لگے ہوساں کہ پانی جیڑا نا او اس کی مضبوط کرسی، کیونکہ گرمی جیڑی ہے او بہت زیادہ ہے، لگنا ایہہ ہے باہر نے ٹمپریچر تکی گیا کہ گرمیاں جیڑیاں نا واپس آئی گئیاں۔ اور اج وی بہت تیز دھپ ہے اور پائپ نال جیڑا نا پانی لائی کے اوپر جیڑا اس نے ٹاٹ وغیرہ جیڑے نا بوریاں جیاں او سٹیاں تاکہ پانی جیڑا نا او نمی جیڑی ہے او رہوے اور اے حصہ جیڑا مضبوط ہوئی جاوے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ماڑے جیڑے دو ولاگ تکے نے، اس نے تساں کی کمپلیٹ پروسیس دسیا سی، کنکریٹ پروسیس جیڑا وے او کس طرح ہویا وے۔ اور ڈے نائٹ ولاگ تساں تکے نے اور تساں ساریاں بہت زیادہ پیار دتا وے، ماشاءاللہ بہت اچھے اچھے کمنٹ آئے، بہت ہی زیادہ۔ اور تساں نی اس حوصلہ افزائی نا بہت بہت شکریہ۔ اور اس ویلے وی جناب تساں کی میں دسنا کہ باقی اتھے ٹاپ آلی سائیڈ اپر کیا کم ہوئی رہیا وے اور نیکسٹ سٹیپ وچ اگوں کیا کم ہوسی۔ تے ہن جناب تساں ادھر ٹاپ آلی سائیڈ نا تساں سارا ویو تکن لگے ہو نا، بیس آلی سائیڈ اپر ادھر وی جیڑا پانی شانی لایا نے اور اوپر ٹاٹ وغیرہ سٹے اور مزید جیڑا نا ہن بندہ جائی رہیا وے اگے، اس کی صحیح فل کرسن، کیونکہ پانی جیڑا نا او بہت ضروری ہونا وے کنکریٹ واسطے۔ بیس آلی سائیڈ اپر سارا جیڑا تساں کی پروسیس دسیا سی، اور ہن جیڑا وے اس دیاں جیڑیاں سائیڈاں بنتی ہیں نا، انہاں سائیڈاں نے اوپر وی ہن کنکریٹ پروسیس جیڑا وے او سی، اور اس نے واسطے شٹرنگ جیڑی ہے نا او لگنی سٹارٹ ہوئی گئی ہے اج میرپور سائیڈ اپر۔ اور اسلام گڑھ سائیڈ اپر وی سیم ایہہ ورک ہوئی رہیا وے، اور اس سائیڈ اپر وی انشاءاللہ بہت جلد جیڑی سائیڈاں نے جیڑیاں انہاں نے وچ کنکریٹ پروسیس جیڑا وے او دوبارہ شروع ہوسی۔ اور اے سارا پروسیس تکن لگے ہوئے ہو میرپور سائیڈ۔ اور اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے نا میں تساں نال شیئر کرنا پیاں، کیونکہ کافی بندے جیڑے نا، کل اک بندے مکی میسج کیتا سی کہ جی برسات نے موسم وچ ہوئی رہیا وے اور خدا نخواستہ کوئی پرابلم ہوئی جائے، تے تساں کی ایہہ دسنا جلا کہ بہت جلدی جیڑا وے نا اے پکی جانا وے۔ اور تکو تساں کہ پانیاں نی کتنی زیادہ ضرورت ہونی ہے، اور اس لے سٹل جیڑا پانی لان لگے۔ تے اے سامنے تساں تکن لگے ہو کہ اج جیڑا وے او بیس آلی سائیڈ اپروں شٹرنگ پلیٹس لانیاں جیڑیاں اس نی سائیڈاں جیڑیاں شٹرنگ پلیٹ جیڑیاں او لاسن۔ اور فیر انشاءاللہ نیکسٹ جیڑا سٹیپ ہوسی، اس نے وچ جیڑا سائیڈاں نا جیڑیاں او تساں تکسو کہ اس نے اندر کنکریٹ بھرن ہوسی۔ سائیڈاں نی جسلے کمپلیٹ ہوئی جاسی، اے سارا پروسیس، جسلے کنکریٹ مکمل ہوئی گئی اور فیر اس نا جیڑا اینڈ ہے، او سائیڈ اپر وی جناب کنکریٹ پیسی اور فیر اس نے ٹاپ اپر چھت پیسی۔ اے جیڑا تساں تکن لگے ہو نا، اے اس نے اوپر چھت پیسی اور بالکل جیڑی پچھوں روڈ آئی رہی ہے نا، او روڈ جیڑا لیول ہے نا، بالکل آخری کنارے پر لگا جاسی۔ جسلے تساں کی میں دسیا سی نا، جس جگہ پر اینڈ آلیاں جیڑیاں ٹاپ بیرنگ انسٹال ہوئیاں سن، اس جگہ تک جناب اے سارا سیٹ اپ بالکل۔ بالکل اے جیڑی تساں ہن بیس تکن لگے ہو نا، اس نے لیول اپر اے فرش لگا جاسی، بالکل اینڈ اپر۔ اور فیر اس تو اگے جیڑا نا، او گینتری مشین لگسی، اور فیر انشاءاللہ جیڑا آخری جیڑا حصہ ہے نا، 165 میٹر جیڑا، اس نے اوپر جناب روڈ بنسی، اور فیر اے دوئے حصے جیڑے نا انشاءاللہ آپس وچ جڑی جاسن۔ ہن میں تساں کی باہر آلی سائیڈ اپروں ویو کرانا پیا، جیڑا ٹاپ آلی سائیڈ اپر تساں تکیا نا بندے باہر آلی سائیڈ اپر لان لگے نے جیڑیاں سٹیل پلیٹاں اس نی شٹرنگ واسطے۔ انہاں کی لانے نا تکو ایک بڑا سپیشل انداز ہے اور بہت زیادہ مضبوطی نال اے لگسن۔ اور جیڑے سائیڈاں پر تساں کی گارڈر جیڑے نظر اچھنے نا پے، جنہاں نے وچ سوراخ ہوئے ہوئے نے، اے گارڈر جیڑے اے بیس وچوں کنکریٹ نے اندر آئی گئے نے۔ انہاں نی جیڑی بیس وچ کنکریٹ پئی ہے نا، اے اس نے وچ فکس ہوئی گئے نے گارڈر۔ اور انہاں نی مضبوطی نا تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ کافی زیادہ فٹ جیڑے نا اے کنکریٹ نے اندر لے گئے نے۔ اور انہاں نے وچ اے میں تساں کی کولوں دسن لگے آں، اے ہن تکن لگے انہاں نے اندر تکو سوراخ ہوئے ہوئے نے۔ اور انہاں سوراخاں نے اندر انہاں نی باہر آلی سائیڈ اپروں نا پلیٹ لانے نے اور وچ جیڑا نا سریے جیڑے نے او اس نے اس گارڈر نے اندروں لانے نے۔ تساں تکو کہ اتنی زیادہ مضبوطی ہوئی جانی ہے۔ اے بھائی ہوراں تکیا نا تساں سریا جیڑا چایا ہوا ہے، اے سریا جیڑا ہوئے نا، اے سٹیل پلیٹ نے وچوں گزری کے تے اس گارڈر نے اندر آئی جانا ہے۔ اور اس طرح اے پورا لمبائی وچ جیڑا سریا لگسن نا، تے اے ساری جیڑی باہرلی شٹرنگ جیڑی ہے نا، تساں تکی سکنے ہو کہ کتنی زیادہ مضبوط ہوئی جاسی۔ کیونکہ بلڈر ہونا ہے اور ہائٹ جیڑی ہے نا، اے بھی بہت زیادہ ہے اتھے۔ اس وجہ تو اے ایک سپیشل جیڑی ہے نا تکنیک ہے، اے اس نی باہر آلی سائیڈ اپر جیڑا شٹرنگ پلیٹس لانے نی، اس وقت میں بالکل کولوں ویو کرایا ہوا ہے۔ باقی اس سائیڈ پر تکو نا تاں چکر آئی جانے، بالکل پتہ چلنا کہ پانی جیڑا نا نال ہی بن کھلتے آوے بالکل، کیا کہ تساں کی پتہ نا کہ اج نا لیول بھی میں تساں کی دسیا کہ 1235 پر پانی اچھنے آلا ہے۔ اور اس نی تساں ہائٹ نا اندازہ کر سکنے ہو، اور اسپیشلی جیڑی اے جگہ ہے، اس جگہ پر بہت زیادہ ڈونگھی جگہ ہے، اور اتھوں پانی نا جیڑا نا لیول او بہت زیادہ اپ ہے، اور بہت زیادہ خوف لگنا ہے اس سائیڈ پر تکاں اگر پانیاں کی۔ اور بڑی ماشاءاللہ ہمت نال ساری لیبر اتھا کم کری رہی ہے، اور بہت تیزی نال جناب ہن کم جیڑا نیکسٹ سٹیپ وچ چلا گیا ہے، اور انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ دوواں سائیڈاں نی جیڑیاں دیواراں نا، اس نے اندر جناب جسلے کنکریٹ پیسی، تے او بھی انشاءاللہ تساں کی بہت جلد دساں۔ فی الحال جیڑا شٹرنگ نا پروسیس ہے نا، او تساں تکن لگے ہوئے ہو کہ سٹارٹ ہوئی گیا ہوا ہے میرپور والی سائیڈ پر، اور اسلام گڑھ سائیڈ پر بھی اے سارا پروسیس جیڑا بڑی تیزی نال ہون لگیا ہوا ہے۔ اور انشاءاللہ ہوئی سکنا کہ ایک دو دناں تک اس سائیڈ پر بھی کنکریٹ جیڑی ہے نا سائیڈاں پر پینا سٹارٹ ہوئی جاسی۔ اس طرح کی میں اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے او شیئر کیتی ہے رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ امید کرنا کہ تساں کی اے سارا پروسیس پسند آیا ہوسی۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال اج نے ولاگ چوں مکی اجازت۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔